فلا هادي له وأشهد أن لا إله إلا الله بارئ الأرض والسماوات وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إخوتي وأخواتي في الإسلام، المشاهدين وغير المشاهدين، سلام الله عليكم ورحمته وبركاته. تقبل الله منا ومنكم صالح الأعمال. هذه الصلاة والتي قبلها. إخواني، هذه أدوار المحسنتين تذكر رئيستها محاضرة من بدايتها إلى نهايتها. إن شاء الله ستكون المحاضرة تنتهي بعد هذه الليالي إن شاء الله. وحكم مهندس كريم مع حمد إلهي ومهد إلهي كريم ومهندس كريم dadkii soo abaabulay ee ka soo qayb qaatay iyo dadkii intaasoo dhan qodobadii qaadadhigaysay ee u bayaaminaysay bulshada galdow ku nool iyo walaalaha. waxaa dadkii walaalayaal waxay soomaalida ku maamulaa rag aamusay iyo riyo aariyo waa rag aamusay iyo riyaba baa rag oo reerkooda way gabeen. waxaa sidaa loo leeyahay maamulahaasi waxa weeye haddii aynaan dadka wax u sheegin oo la helin dadka wax u soo jeediyo oo cilmiga tuso oo baraarujiya, meeshaas waa meel dab noqotay weeye. waa meel waxaa weeye madoobaatay. sidaa darteed culimadu way ku mahadsan yihiin. ilaahay subxaanahu wa tacaala waan ku mahadinaynaa. uma waxaan ku mahadinaynaa culimadii ka qayb qaadatay, mashaayixda wasicinaysa intaa intama fadhida iyo kuwa macaqaabadhigaya sidaa sheegnay ee bilowgeedii ka soo qayb qaatay. waxa weeye waa kiyaan reer la dhisaayo weeye. waxa sidaa aniga yeeleen hal mawduuc uga wada hadlaynaa. mawduuca waan u geli doonaa insha allah uu sheekhu ka shaqeeyey. waxaynu hal mawduuc uga wada hadlaynaa dhammaanteed ilaa bidaayadii nadwada iyo ilaa dhammaadkeeda. waa in la fahmo, waa inaan dulcu kuufno, waa in ninkii khaalid kaga jiro si fiican fahmo. nadwada waxaa ku horreysay midaan kaga hadlayna tacliimtuna waa noocda meel cibaadaada. iyadan inta ilaahay bay socotay. wax kaloo lagu celcelinayaa ma jira inay dadku fahmaan. culimadu waxay dareemeen dadkood masaajidda cilmigooda waxoogaa ka qayb qaadanaynin. sidaa darteed marka muxaadarada inay u tarkiisiyaan ayaa noqotay daruuro. walaalayaal, waad mahadsantihiin. waxaan insha allahu gelaynaa sida sheekhu uu sheegay, reer haddii la dhiso oo la doorto, gabadh la doorto, nasiibkaaga ilaahay kugu hagaajinaya si kastoo doorto. oo waxaa weeye wax kastoo ka baasaysa haddana waxaa la doonayaa inaad ilaaliso xuquuqda lagugu leeyahay, inay ilaaliso gabadhaasi xuquuqda lagu leeyahay. waxa weeye ciwaankeenu taa weeye. ciwaanka shacab weliba iga dambayn doona insha allahu. ciwaanka marka ugu horreeya ee ka hadli doonaay wuxuu noqonayaa haddii reer ilaahay subxaanahu wa tacaala uu ku qadaro oo gabadh ilaa waxa weeye qofka bini-aadamkii meel inuu joogo lama ogolo uu noqdo suufinaaye meelaha iska taagan. waxaa la doonayaa in reer la sameeyo oo nabigu waa in lagu gooriyo nadwada bilowgeeda laga soo hadlay. reerkaas sidaad ku haynahay waxa weeye xuquuqda lagugu leeyahay laasim iska ilaali. gabadhuna xuquuqda lagu leeyahay waa inay zawjkeeda ilaaliso. kow marka waxaan ka bilaabaynaa xuquuqda laynaku leeyahay ee inaga oraga laynagu leeyahay. ilaahay wuxuu leeyahay الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله إلى آخر الآية. آيات كالمقيدة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. فيقول النبي صلى الله عليه وسلم حديث يقول له سلا دكتور وحدنا هي أنه رئيسيو جماعة إلهي سبحانه وتعالى وحاول يقول هي هدي أتى زوج كذي الدور هي إلى سيسو حيث هو حكمنا المهر
كاملة وحلقة ومهرك إنك هذين وإنما قارك كهذين لكن هذين هذين مسألة الدينية الدعوة ولا همه هبين كما لا همه هبين كما لا همه وحوي ديننا صالح لكل زمان ومكان ما هم بالباريون ما هم بالواصلة والعياذ والمرات معها دينتين هل بيتها كسر إنه تنهى السير ولكن سلا درتين وحاول رأي قبل مهرك أو رأي مهرك روات أنا رب شيء مواجهة لبضع شيء وحاوليه قبل مرك عقد المؤمن مواجه نينكو كرفوريا وحاول مواجهة هي دين مرك المهرين هي قبل مهر بالراسين وهو ليس كمهر يحفظ راسين ويسكمهر إلى الشيء معينه مركي من كير وطبق وأقل مركز واجب ومركز واجب مثل ما نواجبها هي حتى بالعكسين مهر وسيلة مبتهين كونت معها من شروط العقد ومن شروط النكاح مثل كمل معها خلنا كمل معها شرطنا كمل معها بدون إسكا صحيح السوي والمهر للشيء والمهر سيو عقد إسكا صحيح ذكر ذلك وحاول يا بيت الولاد هدي أن جود عقد يملو شيء وما له شيء من مهر صحيح هو أصلي لكن كان مفهوم يا مركز توعدوه واجب كويا إن فرضنا بقى إلى الدين سجاها الله وحاكم بلا إلى آية فرضنا وما يجعل لي مهرك وقف إيران بينه وحاكم بلا النفقة نفقة وحاكم النفقة مشروع فرضنا هاي توفير ما يحتاج إليه الزوجة من طعام ومسكن وخدمة ودواء وإن كانت غنية قبل وحاكم إلى ذا النفقة نفقة لا يكون ذا النك يكون ذا كمال نفتح كمال وراك كمال حتى هذه غنية بعض الرمضات ديار ملاذ ويدك ملاذ النك يكون ذا النفقة نفقة سرعها من سهل معها وحوي راشيكي على الهواء وحالة بكريكي على الهواء وحالة بتولي على الهواء وحالة بقرات كريكي لو فينا يا عيان يا تقصير من يربو فينا وحالة بعود إلى خادم كبيسنا على الهواء وعديت يقول له أري يقول أيتاي وشريفا وحاصل أنكم حوي منك على الهواء وحاكم بلا كركاي وقبل أن أوصل إنسان عديت يقول أن إلى أبو نطلع كريسو أبو إلى نطلع كريسو وقوة على يقول لي كمتاي كريه توقف أحب أقول له وحويه وينصر صوتا إن شاء الله نفقة سمركها شروطها أيكوا جلس وحيد نفقة شروطها أيكوا جلس واسطة شرطي قبل مركها نفقة سينسو كلها يقول الدشي كلها يباستي وحيد الدنيا المعصي الذي يروح الله صوت الواجب يكون صدق شرط مالك لا يروي صدق لا شرط وحوي يكون وإن تجربنا سي محبوسة في بيتها من أجلك أدرت وين الجريء فريضة وإن تجرب جريء فريضة وقريب أدرت أروح حباسا ماش أسكح حباسا إلى هذين فريضة ويسوق أسكح حمال الله أدرت marka ciwad waxa looga dhigay gabadhii ninkeed u shaqeeyay maadaama guriga uga dambayso oo guriga ilaalinayso ehelkii awlaadii oo ilaalinayso taasi waa koowaye waxa kale oo iyadana aan laga maarmaynin oo iyadana shardiga labaad oo marnayba shardiga labaad tamkiinu nafsiha tamkiinu min nafsiha markuu odaygeedu dalaco oo galmiya wax noocaas u dalaco waa inayna diidaynin hadday diido way noo soo socotaa hadday diido oy tiraahdo warna dhaaf maya shay siin maayo waa markii uu yidhaahdo odaygeedu waa weli umaana ka damca wixii rag iyo dumarka masaladaasina waa masaladiiya kaba dhibcaanoo waxaa la doonayaa tamkiinuhu min nafsihaa hadday diido tiraahdo waa taa sheega waxaa kale cadamu nushuusiha calaa zawjiha وإن الناشسة نقطة وناشسة بسوق الإنسان ناشسة هذه النقطة الناشسة وأنت شيء وياه وحاول تكون قبل إلى الجديد من كلامه أما لا يستبح بدون إذنه شيء ولا حتى أحد ما يسمى بعض الفقهاء أقول أنت يجون بينك وبينها ما بدأ ليس شيء ما كان عامل ليس صرفها وعن إيو إسلام
أجانب كليين وحلا واحد قال سمجته ولا شسوي تاسلوا ومسلوي مركنا فقط وحيالها يقبل هو جبتو أركان تاسي شروط تاسي تعوره هو قبلها قول الأب المرايا هي مسؤول عين قبلها دين قول استجاب على أو مسلمه أن مرق الله عن حرق من وجوابه إنه يسكت داية نشوز على بوي كيس وعلى بوي أرض بوي يدي الرقع بشكل وجه عروسة هذا النفسين وحوي يدي الطيبة ونقع لقوها حيالها صحبها كاملة وحى إلهي سبحانه وتعالى إليه أن ينفق ذو سعة من سعته وما قدر عليه الرزق فليشكر مما آتاه الله لا يكلف الله نفسا إلا ما آتاها إخواني وحضرتين قفك بلا آدم كإلهي كلنا قليل صدق بعضتنا لغاية وفي حقات شركة وفي بطل مليء سافر وفنه حاوي المتواصل ويه وفنه حاوي ومسألة فوقوطي وبمبه الكرامة صدق ذي بوحى لديه هاقو سنين مركا لديه إن كستور قول كليا نكاح أحكام خمسها وكل دليل يوم مرينا أول كلاقاها الله والشرق يقولها نكاح نفتيسه ونقو حاران كيهاي ننا واجب ويهاي وكرسنا ننا مكروه ويهاي ننا مواعب ويهاي ننا ويهاي سنو ويهاي حتى قبل يسكت طيبا وتلالوا كرسن وحوي أود صدح لما دفو كريسان حدي أطيبت وما القبيل وحقا إلهي جمعنا كلام خير وعرفي قلنا سفر الخير كان العيال كان كل فقير نبي أيضا كان حديث ثور النور والقطاع وحيالها خير وكل اسمه كمتها يسوج على الله كمتها يجد الدوام حدي وقف متواصل هاي وحاول يسير كذلك النور بقدر كيسان وحاول منها حدي يهين أو وحبها يسدين وحيلي المال انتهى الدول قليل أصوهر أما سنه وجود تجير وقوي أنت سمعه كفاء وهي سنوية قبلنا وين بكر صلاته تأثير مركب وحوي ونفقد وين نفقد مركب وحوي إنها كلية معها ويفا بضم هاي وحكمله كلام إليه أما واجب قبل الليلة قبلها يدخل كلمة وقول كلمة هاي وين نضغط مسألة شيء وحيليه فلا تجد عليها خدمة في الخبز والدخل والطبخ والغسل وغيرها قبلها رمات وملانها يقولي قبل أن نوضغ دو بركة ما نوم ميدو الراشيك ما نوم كريسي وحيليه وحال الله القرآن نجهو نكر إلى وهبة السحي ساسو ليسيريان كابوه ليها قبلها وحكو القوض واجب من إلى أخذ ميان عجلة فوق ريان واجب مريه إحساني وحاوي إسلام نبيو وضي جعيكم بينه كريان إلى الراشيك كوسو الشيداء وحضر موالي إلى المعنى وحاوي كو كريان كو عجينان إلى ذلك كو أقام من واجب مريه أنت كريان واجب قوله أنت عشان قوله وحاوي عدي أنا تاكتبه وحيليه أنت عشاني وحاكمنا والنبي صلى الله عليه وسلم يقول أن فقالنا وحيالها فضلها بضل إلا الشيء أفضل الدينار ينفقه الرجل الدينار على أهله مسألة أسمع حديث النبي صلى الله عليه وسلم عليه دينار بحشر وضدك من آدم كسيسو أما ولالك أما أباها أما إهلك وحيلي الحاس كان بدك تساموفا للبضان مركو قال ضدك السنة يماري كسنين تأدو حمالي وحاولي واجب هذا تنفض باتكي رسالة نيوري أجل باتكي رسالة يقول لما كانت النكي ذي وددالها يدروا مسلمات يدروا وحاولي ويكون شغير رسالة حديث كلنا صلى الله عليه وسلم نبي يقول عليها أول ما يوضع في ميزان العبد نفقته على أهله قفك بلا آدم كوابر لسانه مالة القيامة لم يكفذوا بماشا لساسارا من شركة لنطور من خيرك وابر لسان القرآن كيبالا وحل ليه الميزان حسناتك وحل مدد روح قهرية وأن فقط الدينار في يمال قدوسية حاسيسة وحيارها رفعها بدل حسناتك المدد الميزان كيسة مركز تأثير والاهتمام بضم إلى الواجب أعطائي بالقدتي وحوي إلى فضل مقاصرية أول ما يوضع في ميزان العبد لو تجد نفقته على أهله هلكيس ونفقيه هلك الشيء وأصلها عليه عيالك يرخاص كان نبي صلى الله وسلم عليه وحكمه كفى بالمرء إثما أن يضيع من يموت وحمالك
gabadhii waxa weeye awood baad leedahay inaad marka iskaga dhaqaaqdo oo adigoo u xamaali karaya iskaga dhaqaaqdo waxa weeye dembi baa kugu sugan dembi weyn baa kugu sugan oo waxa weeye xaaskii iyo ciyaalkii iyo wixii oo dhan way gaajoonayaan adigaana waajib kugu lahaayeen lama ogolo marka masaladaasina ilaa wixii ilaahay waajib kaaga dhigay baad adigu iskaga dhaqaajisay waxaa kaloo ka mid a xuquuq waxaa jirta fara badan oo kale oo iyaduna gabadhu leedahay oo ka mid oo nafaqada waxaa ka mid a xadiidka kale nabigu sala allahu calayhi wasalam wuxuu leeyahay yus'alu sa'alahu rajul baa nabiga weydiiyey muxuu yidhi maa xaqu lmar'ati cala rajuli maa xaqu lmar'ati cala rajul maxaa laga wadaa qofka bini aadamka maxay islaantiisu korkiisa ku leedahay xaq ay ku leedahay muxuu yahay balada fiirso waa nafaqadii weeye maynaan weli ka bixin nafaqatu lmar'ati waxaa weeye waajibatu weeye alfaqiir waalghaniy waalmutawasit ma aha inaa qofka faqiirka laga dulqaadayo yahay maa xaqu lmar'ati cala rajul qaala nabigu wuxuu yidhi jawaabtii tudcimuha waad quudinaysaa ilaa dacimta wa taksuuhaa ilagtasayta walaa tadrib ilwajha walaa tuqabbix walaa tahjur ilaa fi lbayt jawaabtii nabigu siiyey ninkii saa'ilkaa wakaa oo maxay tahay haddii aad markaa quudanaysa aad wax cunaysa iyadana isa soo kala fadhiisay bacdu rijaal waxaan aragnay inay sameeyaan intay maqaaxida ka soo qaleeyaan oy hilib iyo baruur isla soo dhacaan in gabadhii oo qabtan ay gurigeeda deliyaan waan aragnay waxaa weeye ciyaalkii iyo maamadii iyo wixii bastooda isagu cooflay ka soo cunayaa maqaaxida cooflida waqooyi baa la yidhahdaa waan maranaya waxaa weeye gabadhii ma uu quudinayo wuxuu le waxaa la soo waana dhagsiya waa istuurahaya weligeyba gurigeeda kama qadaynin buu leey sanadka oo dhanba hadduuna ka qadaynin muxuu ku nool yahay wixii uu ku noolaan lahay dhammaantood oo ku noolaan lahay isagaa kala gaaray nabiguna wuxuu leeyahay tudcimha idaa dacimta markaad quudanaysid iyadana wuxuu dhiib isla soo goobta kulligii dhammaanta kusoo wada rinta waxaa weeye barakada iyo khayrku wuxuu ku jiraa ijtimaacay wa taksuuhaa buu leeyahay inagtasayta waxaa weeye haddaad suuqa ka soo gadatad garbagala qurux badan ama shaati waxaad u taqaaniin iyadana jilbaab qurux badan u iibi lixdii biloodba mar baa wadan waxay leeyahay si fiican loo aratiraa gabdhaha waxa kale faraha badan ee usbuuca isu kala tuuraysaan waxaa laga yar fiican iyo islaafkaa ku jira lixdii biloodba mar baa la yidhahdaa suuqa tag hadday naga iyo carabtu waan kala duwannahay gabdhaha soomaaliyeed aad bay ugu dhibaataysan yihiin ragga soomaaliyeed oo waa maxay carabta markaad aragtid habeen kasta oo jumcaha baa ku yidhi magaalo waxaa weeye dukaamada waaweyn ee maakidyaha meelna kale mana arki maysid waa islaamaha waxaa weeye rag baa waa islaam carbeed keliya suru qoran mayso dukaamada waaweyn gabdha unbaa wada qaatay oo ninkoodu daba taagaya sababtu waxay leeyihiin usbuucii dhannaana gabadha guriga fadhiday way makhabiyo ahay marka jamcadaa soo bixinayna jamcada markii la soo bixiyo dukaamada waaweyn baa la geyn markaasa waxaa laleeyahay iibso waxaa la tashtahi nafsaka waxaana waxay naftaada ishtahayso ta dahabka baayacaysa ta dharka cajiibka habeenka odayga lacag weyn baa ka khasaaraysa marka innaga gabdhaheenu saas ma aha malaha waxaan u malay inaynu usbuuc iyo waxaa weeye weligeeda waa iskala qabanaa laakiin gabdhaha carbeed sidaa weeye agtarkooda ku arkay saasay noqon walaa tadrib ilwajha gabadha haddaad yar edbinaysid wejiga ka ilaali acdaada bini aadamka meesha ugu quruxooda waa wejiga sababtoo ah wejiga markaad dhulka dhigto meesha ugu qurux badnayd oo dabada korutaagta maxaa la garanayaa inaad cabiid tahay ood isdhiigtay ilaa wejiga dhulka dhigna markaan tukanayne marka wejiga iska ilaali hataa taabana lama taabtaabto xayawaankana waa kalanteen nahyigu nabigu soo aroray walaa tuqabbix buu leeyahay hawlana qabaxaka illaahu wajh allaha ku foolku leeyahay oo wax noocaas ah qoran sida jaahiliga oo kale wacalatu jaahil walaa tahjur fi lbayt haddii gabadhii waxoogaa urjuba dhexdeeda soo gasho oo waxaa weeye iskhilaaf iyo fooda la isirgeliyo waa la isqoonsanayaa waa la ogyahay gabadha guriga ha kaga bixino hoteelada seexanay haddaad hoteelada seexatay gabadhiina meesha tadade waxaa weeye waxay yeelaysaa oo ninkii jiri maxaa waxaa la doonahayaa xataa haseexana balandada furaashka aad ku wada hurdeen dhabarka u dul ju iyo jaaha u oranin usbuuc waxaa weeye isbuuc lama ogolo 3 habeen ka aamus
شبا كوريسا شبا كوريسا ما كوري لما أقول سيدا كوري إنت فلاش قادتنا تلا المقاحيات تجي وتهرب تجي المية تاسع لما وحوي وحصل وحقوق الأولى هي نكوي وحكى النبي صلى الله عليه وسلم وسلم هذا وحده أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا وخياركم خياركم لنسائهم بناتك قبلها بوسلسان وحوي وحياة فربضان وقليل برب بيدها دب بيدها فربضان دب كافرها وعطينا هذه الدرين بدان تقالين إلهي محمد السعودي وفوينيا طوطب أولادي بيدها شهودي بيدها وحوي تبعت فربضان بيدها وحاصل روح على الدنيا إلى أول القارتان إيمان بذي الغفر هو إيمان بغير هو إيمان كيسو عجيب كيادو إيمان وولانا لكن قال في إيمان كله جل وقت جاي وبيبري هاي وحنا سوقان وعين هو مرك إيمان كله وفي عين وهو الدور كله خيارها يهدي دوران مرك الله تعالى كراشين كلا كليا إنه بسومالي بنا أيوه عربنا واشي لنا دفن كذا المري إم بدن الله تعالى لكن خميس تأتي اثنين تأتي السؤال اللي عرفت بوانه محوك السؤال اللي جاري يسوع على طول أسبوع عن سنة عام دبل سؤالية هل كذا المطبخ وصولي إسلامي هل كافري أما كرسان مصير هو محاول يردد ويسويه أو سوق أولي مالها آية أو العرب أنت عقليه يسأل سؤال ذي يسأل برادة سوق ذي بصشية بريس يقول لنا إنه بس سؤال ذي نجي لا يسوي سؤال ذي هنا وحال عليها ولا علم يا ونوال غيان وحكى من المعاشرة الأزواج بالمعروف سفي عن ذاتك الدبركة إلى سفي عن الله مع المعاشرة وحاول الله حفظيه والله إلهيه معاشرة الشيء وحاول وإن كانت وجهه مثل أحسن وإن وجهه هنا عام صحيح وإن هديه يا رب وإن تسير من سوي بعض فقهاء إلى هذه الله وصيهم لكن حديث قال كل من حيلين الحديث والله يا الله حيالها قلب قديم كل من ضياء وقيمة قرآن النبي محمد صلى الله عليه وسلم استجوبه ما مشروحه الشارع لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها خلقا آخر نورا الدين قبل وحضاع مرم أكبرت وهذا كانت على قدرات نجيسو أدل قاضي والنوع من الصبر ويه إلا قبله يسقط من ما يسقط ضبعنا ما رجل يسقط من ما قبل روح الله يا غير متى قبل كاف تحسن وكاعد وذر وكاعد إذا جاء يوم ما ردويته قصوا الآن وشهرنا يومها سجبنا هذا صدق تعليل كده ويدرسه صدق وشهر هاي وأقبل رئيسين سماه مريم أفتها هذا قبل أفتها وتوصل وقضي كلام كل هذا وكل من أعمى كبر مفارسة إيوه قبل تغسير أو واحد وحي قضي قديم بكلام يهرب بكلام ليسا إيوه بدي صدقات كل وقت يسير وحيليه الأشياء حطيت وحاك لها مدى صدقانا حطيت نقطة مد جيسية وجيسي حدالا الحنم حيسيس نمصر بساري تعزينا المحيط مريسا وبين تقريبا المحاوط قانا صدق دي بك سوى ريسا مرقى يسوى معنوع عويو وحوي كمانو واحد ينجلوالا إلهية وعندما يقول بضل بكاتو وحوي دقينات ويو والا إلهية قوارين ويحيجة جديدة وكيلي حديث بسهان وحمرك لدي حتى طبيعات كل عظمة وحواعد كي رأيته عن قيمة بضمين وحال غير طبيعات كل ملاكسا إلى تؤركته قدر قال تعالى حديث كان من وحديه فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا ولا الآيات هي حديث واسم منه إلى الحديث ما ذكره إما مفسر ويهي آيات وعضين إما يهي مبين إما موافق أما سر ويهي مسكوت لفظ الآيات كما مستير وعضين وحا آيات الوقرا حدي منات كراهي ستان قبلها إن بالمدرك يصير وسيء على الخليل وصمينا حدنا وحا لغي أبعدون إلهي خير بلن يسير خير كبار بلن فسر عبد الله بن عباس خير كبار النبي إلهي بيهي ويجعل الله فيه خيرا كثيرا
عبد الله بن عباس وحبل المهم فصل ما ترجم القرآن وفصل في سوريا حد فصل ويقول وحى لي ربما رزقه الله ربما رزقه الله ولدا صالحا أي ولدا صالحا حقيقة الإنسان دين الإسلام هو ذلك أو مدة ما قائل الله ودين إلهي توسيا أو مدة أقوى شيء حقيقة بل عكت غفرة بضبها لوسينا يا الأولاد سوهن المصوهن والسوهن كتا تضم والسوهن كتا والد يبسن كتا العقل والكوهن كتا لكن المال والله برقا يا الله ترجمكم الله نصر تسالي وانا تقابل الدولتين لكن المها الشيء وحلا من المجتمع إلهي مركي حقيقه كاسي قرب وقاسي وحدوني هاسكتر جرجع على يسوع ويلكاس عجيبك لدي وحا لغا يابا inuu ummadda oo dhan qaadino nabi maxamed soo gabadh ma qarin cumar bin khadaab soo gabadh ma qarin kaasa ku fasir Abdullah ibn Abbas ويدعو الله فيه خيرا كثيرا nabi wuxuu sallallahu wa sallam alayhi isagoo aad iyo aad u hadlaya waxa la yiraahdo in hadiya jeer loo samro istawsu bin nisaa khayran fa inna al-mar'ata khulqat min dira'in wa inna awja shay'in fi dira'i a'lahu fa idha dhahabta tuqimuhu kasartu wa kasruha talaqha nabi muhammad baa waxa dhan soo ururiyay inuu horeeyo waa laba sunnah taaganahay sida duur loo dhaqay nabi muhammad oo kaga dayo haddana nabi muhammad siiradiisa haysan habeen la joogo iswaad kala tagaysaa waxa weeye gabdhaha wuxuu leeyahay hada inta u dardaan oo qowlada wacdiyo oo waali oo wax u sheego oo waxa tiraahdaa waxa noqotaa kulay qaalitaatin ay bataayatin maxay xaafidaatin sida gabdhaha saas oo kala noqo sida amaato waxay la tahay leeyahay tashbiih yunabi bixiyay feeraha soo ma qalqalocsan feeraha qalqalocsan inay isku taagtay dabarka taan toosinaya سفيرة سجل مسها هذا يجب تكبر أنا ما ليس دور قصاص وكلام إن بدل الدين تباركين لا ينوش شيئا ما كان يجي الله عاصو كعا هذا لو كنتم بفستمتع بها يروق الله عن والله عاصو كعا إسكجر عيسو أولاد الشيء اللي عليه هدية وايد هدات المال وأن توصلوا سنة دورة كذي كبر وافوري أبي كبر ترى عيسى هدات فرتين مطو ملايكة ليس هرب بسيط ملايكة يعني وحنا ليس يبغى كل كذا تقع اتعالوا رفعكم وحكى والنبي عليه الصلاة والسلام عليه أدان مريضكم وحقايا كتها منه مريضكم وحوي وحياها مريضك يعدل اليوم يا كاميرا قطاع حقوق النوريين حقوق النوريين حقوق النوريين مكا وحوي مريضك يعدل يوحى صدام وصوين واحد يقول سايبنا مشكلة وين بين الظن إسلام توين تمريضة توحى وين قاعدة توحى وين الفصلة متى حيد كله أنت أصلا محلة هلين كده قبل يتوقف تاعي ولاد وين الله ما هو اسمه وين مريضة هذه تجرب هي متى اسمه متى الله سيحريا أنا هلين كده عندما ما قرأنا اسمه حقوق الرجل الولاية كمتى ذليل هذا يتكبر ذريمه تذريمها هي مدة مع قروحها اسكو مدوي هذا حق الأولوية واسمه ضمين وحوي وحيالها أنه إلى أن يدورك وحا كبيرا لا تتخيل أن امرأة أحسن من زوجك ولي أعلم أن حاسكا إلا في عين حاسكا منه حاسسك قد الله في عين قلبك الكريم أما هذا قبل السوشيال نسمعنا الصوت تقول بدنا صوح لطو صوح عجيب صوت ثلاثة وترى كم بدنا تهيئ سير لا يا باشا كان أحسن لا تتخيل أن امرأة أحسن من زوجتك سلعة وصحيح متى كانوا وحيالها على الضلين وحي لا تفتش عن العيوب الخفية عيرات مسكينة هاجرة هبارماي وهبراج كرام ومياه قبل الويدين باجرة حيالها على الضلين وحد ليه عيرها يرقى الصور هنا بعض حد يجي القرآن الجراحي ويتبقى على مراوي الويديس ولا هو ولا كربا الوصول عن وين بعد كرب الوصول وحياة كرب الوصول على جيل هو سوى تاتي وحاجة من التجاوز عنها فواتها ولا تكثر عليها الطلاق وحياها عدوينها يا جماعة كدعي يا دورة أخطاء هكون حفظين قلبها
مالنا الإسلام تاني ده سوسة توفر ده هؤلاء السؤالين مالنا تقول عارفين السؤال مالنا تروح بجر وحاس إلى وعيالها صلى الله تتحفظ بذكريات الآلام. بعض الرجال يجعلون لأخطاء أزواجهم خزانة في صدورهم حتى إذا وقع خلاف فتحوا تلك الخزانة. وين عرف؟ صليب ويسافر كلام. برجع وحاسب على الإسلام. وحاسب كلام الله. متى كلام وحوي إلى هذه الشيء الإله ذكر جيسا اتصال جيسا إلى كجرتين وظهرك إله إله كوينين وتين دم إله سبحانه وتعالى كفر وياتين سأفجر ويبسان الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب وحوي الدين الدين تساب الإنسان بدون يستعمل ويسان لما نروح بدون البحق يسوي تاريخ لكن مشكلة وحوي كمان فاسقة يومين فاسقة وحنا نقول شيطان على شيطان تمني وشيطان مساوي وحكم واسكا قال مايا كو حتى صوير تابتواني والسردية حقوق الزوج تاسي معايا هاي زوجنا حقا يكون لك تنو حوي حقوق زوجي زوج حقه كله على زوجتي كو ضاعت زوج لزوج وأين قبل ضاعت على لك وأين على مركان ليلة هاي وحي إليه ضاعت زوجي لزوجها الدخول في الجنة شنة بيجري سارة حتى إن كان شنة بيجري سارة النبي محمد صلى الله عليه وسلم لو كنت آمرا أحدا أن يسجد لأحد لأمرت المرأة أن تسجد لزوجها سببت معي ذلك وحاولي حتى أن روح قرنها يروح كالسجود ما قرنها لولا والامتناعي وحاولي حتى أن قرنها يروح كالسجود إسلام أن قرنها السجود منك ما معي وحقق كل يومين لكن ما قرنها يعني حاسب ليش كيف هذا يسوي قبل مركب وين إلى السوق طبعا يجي ستقانا وين اللي وريته وين مركب السوق حناصل أي كان مستو هل لو مركب وحاجات ده وين كسر مسافة يسوق النبي محمد صلى الله عليه وسلم أي امرأة ماتت وزوجها راض عنها دخلت الجنة هذا فيه محارب به إلى الجنة جلال إلهي اللي يسهر الله قدره وضيق يقول ذلك حر ذلك كما هو وإلى كشف يسوي الرهان كل مرها وولبا ذي كل مرها وحكله والنبي صلى الله عليه وسلم عليه حديث كان إذا صلت المرأة خمسها وصامت شهرها وحسنت فرجها قيل لها ادخلي من أي أبواب الجنة شئت شنت إلى صلاة بتبتا سوق الماري كما تكتب وايه وحوي فرجي يدر وإلى رسالة كمان لو صوم إلهي له عفيفة شمل الباب كان في كبرنا ما شاء الله وحاسوا معي وأضيع يدي بيدوك السفي على رقمتي قبل المؤمنات وحمد النبي صلى الله وسلم عليه نك قفك مؤمنك إلهي عفسي سكد المفاهيم سنين قبل زوجه صالحه ونايسن بعد تولاه قبل ما هذا يكون هناكتو غير كما تضمني حيالها قفك رب أسبوع مع سامرة وحاكمنا قبل ونايسن الدنيا إلهي كسيو نك غير كان قبل ما الله سيو عليك أيها كسر عليه قبل مركان لا وحاسبون بلا قبل إلى تلوي أنا مثل فهذا المؤمن بعد تقوى الله خيرا له من زوجة صالحة إن أمرها أطاعته هديه أمره ويدع ولما يسوى النيات ما ورنا يسوى وإن نظر إليها وحوي يسره وإن غاب عنها حفظته نفسها في نفسها وماله دمه حتى ليس وقت يوم الناس وقامها يا عشر وهي بديها وحاكمها كمذا داعة الزوج وحاكمها القرار في البيت وحالو ماليا إن آدم هوية القرار في البيت قبل دور الجوري يسكفر من الجوري حياها يقول السخاء كم تعي القرار في البيت وحاكمها أبو حنيفة يقول ليه قبل دور الجوري فرديان أحوش الدماء والبنات أيضا مضية كذا قال لنا كذا سكت تسوق سكت وكسر كذا توما طبعا وأبو حنيفة وفقر وحيله هذا الكيس الاعتماد من الأدلة بدل ما يسوق عادتي يا آيات ما تكون بدل وقرنا في بيوتكم وحليها هذي بحرو وأين نهاي قبل ومتبرجات ومتبخترات ونعسمع ناس عجيب اسكت الإنسان وحليها وكله نبي ليها أن المرأة عورة وين فإذا خرجت بكي بحرو استشرفها الشيطان دي جوريه ذاك بحرو
waxaan ku jiray muxaadarada dhexdeedii baan ku jiray waxaa inoo dambeeyey almar'atu ina almar'ata cawratun faidaa kharajat istashrafaha shaydaan shaydaanku wuxuu ahaanayaa miduu aqaltahay hadday gabadha gurigeeda ka baxo boqol shaydaan baa garagalaysaa waa la isgar taagayaa waxaa la leeyahay wamarila fiiriya hadday gabadha gurigeeda iskaga sugan tahayna shaydaankaas ma helayso waxyaalaha waxay ka mid tahay ku asturan tahay nabigu sala allahu calayhi wasalam wuxuu leeyahay laa tasuuma imra'atun laa taxilla limra'atin an tasuuma wa zawjuha shaahidun ilaa biidni gabadhu waxyaalaha xaqa loogu leeyahay odaygu ugu leeyahay waxaa ka mid a soon sunna ah inay ka caado yeelato ma aha
nin ay ku soo dacwootay xaaskiisu nabiga ku soo dacwaysay nabiga waa gabar weeye saxaabiyada waxay tiri ninkani mar kastoo salaada kalaba kurkoo igu doolayaa mar kastaas bulku iga badiyaa habeen adigu salaada lama tukada bay tiri salaada subax waa nin saxaabiya dacwadii nabigu ugu weydiiyo wuxuu maxaa ka jira islaanta hadalkeeda wuxuu yidhi wax baa ka jira oo maxay tahay habeenkuu bay baqriya iyo aalcimraan iyo mise isla taagin anna waxaan dhisodo gaagaabta iyo qulhuwallaha ku taagin marka taasaana ogolayn buu yidhi taas marka ugu diiday lama ogolo marka ilaa adaygu raali ka yahay mooye inay iska soo hadduu socday ugu idno mushkilo male waxaa weeye khayr soo siyaado weeye waxay leeyihiin waxaa ka mid a qodobka maadaama waqtigu soo gaaban yahay xifdu alamaanati wa xifdu asraari zawj dadka gabadhu waa inay tahay odaygeeda mid xifdinaysa ammaanadiisa iyo sirtiisa haddaynan xifdinin mushkilaa meesha ka dhacaysa sidii qolyihii umuzarci gabadhii loola jirahay umuzarci qisadiyadii oo qolyihii 11 islaamood ahaa intay meel isugu yimadeeyiin islaam walayna waxaad ka wadataa ninkaaga hadduu ninkaagu fiican yahay wax looga sheeg hadduu ninkaagu xun yahay ceelihiisa sheeg 11 islaamooda meel isugu yimid oo reeyamane oo mid waliba odaygeeda wax ka sheegi mid baa waxay tiri iyadoo sirta odaygeeda faafinaysa ila gabdhuhu way kala fariidsan yihiin ina zawjii in akala lafa wa in shariba ishtafa wa in dajaca iltafa ahi laa yurajulu kafa albata macnaheedu waxaa weeye waxay gabadhaasi ku sheegtay odaygeeda sirtiisii oo dhamay banaanka soo dhigtay oo waxay tiri haddaan intoo dhiigno nag buu ka dhigi macnaa laa tashbacu qascatu xeega ma dharginaysa weeye waa ceeb weeye ilaan qofka bini aadamka ilaahay baa abuuray dadkuna isku maaha awood dad baa laga yaabaa inay laba gacmood xogaa uga qaata deeqo qofna haddii loo dhiibo sharaab oo caana loo dhiibo weyn oo dontooda loo dhiibana nag buu ka dhigayaa ma celinayso haddii bay tiri hadalkaa ka sii daran hadduu seexduhu guriga soo galana minji iyo madaxu ba isduuduubayaayo warseetihiino islaantu maanta ma xanuunsanaysaa war ciyaalku see weeye midna odhan mahayo suu soo ordayo minji iyo madax isduuduubaya minji iyo madax maanaa garab isku seeya guriga dhexdiisa وإن رجع يتفوق صدوري ولا يرجع الكفة البطل معنى بعضنا يسيرتي والملوكة هي مشكلة اللي هناك ولا وانتياسرات هلا لها مركز سيرت النوع عاصر حاح وإن لك أبو فافيني وضيك يد إله على السيروسية وإن بسم الله كلاه إلهي قدريه وحاول إله أصل لكن هذا تمام صوريكم بريك بذلك على كل عالم وكل سنة مثل الوحي تري iyadii oo iyaduna ka warramayso odaygiisa odaygeeda oday wuxuu hadlaqaa waxay tiri inna zawjiina ayaa weeye oo cayaaya dabqaa weeye bay tiri dabqaa waxaa weeye axmaq weeye waa mida uu ka kala gelinoo caasa ama duqoran waxay tiri kullu daa'in balowda jirro kasta waa ku dhantahay islaamigii dhammaan ay ugu sheekaynaysaa waa sirtay bannaanka soo dhigtay waxay tiri hadduu faraha ku saaro shajaka wuu ku dakhri shajaka waa maxay dakhalkuu kaa gurgurinaya oo fallaka awasanna wuu ku jejebin oo gacmaha iyo lugihii ku jejebinaya waxayna markaa hadda ka sheekayn karayn iyo gabadhaasi bannaanka soo dhigtay oo waxay tiri waa oday waxaa weeye aan lala noolaanaynin gabadhna intay si fiican u sheegtaa waxay tiri ninkaygu waa nin waxaa weeye maasha allah oo la yaabayso hadduu magaalada soo galo dadkoo dhan baa ka haybaysaa hadduu magaalada soo galo dadkoo dhan baa ka haybaysaa ciidamadu hogaamiyaan gurigiisa lagama kaco martidaa joogta waa nin xubin rageeda marka waxaa weeye waan soo gunaananayaa waqtigii baa inahaya insha allah shacbi weli baa iga damaynaya waxaan idiin dardaarmayaa naftayda iyo tiinaba muxaadarooyinka waxa oo dhigaya inaan qaadano weye in la akriya ma aha ee waxaad samaysaa dhawaankan iyo cashirada intaad aragtay baxaya warqaabtoo naftiina ku dabaqayo nabda dad muslimiina oo diintii oo taltallaabsan halaynaga arko halaynaga dumarka rag iyo dumar saalutiyiin ee muxaadarada la iska tegaysa berikeyeed halayna waana diintii oo ana taltallaabsanaysa noqono asalaamu calaykum waraxmatullahi wabarakatu